مشاهدينا متتبعي قناة بنك الهوغار تي في القناة الاقتصادية الأولى في الجزائر، مرحبا بكم مرة أخرى في رحاب الطبعة 48 لمعرض الجزائر الدولي، دائما هنا بقصر المعارض الصنوبر البحري، ودائما في لقاءات عارض ومعارض. معنا اليوم نستضيف بالقاسم بالفار المدير العام لشركة فيتاجو. مرحبا بك معنا سيدي وشكرا لك على تلبية الدعوة. الله يسلمك. أولى انطباعاتك عن الطبعة 48 لمعرض الجزائر الدولي، خاصة أنه الافتتاح كان بحضور الوزير الأول عبد الملك سلال ووفد كبير من وزراء وسفراء ورسميين. السلام عليكم، شكرا للعرض تاعكم، عرضتونا تبارك الله فيكم. Concernant la 40e foire cette année, comme tous les ans, on a toujours participé et ça nous a fait honneur cette année. On a été quand même sollicité et félicité par notre Premier ministre. Toute la délégation, elle était là, et la bonne nouvelle aussi concernant tout ce qui est comme nouveau produit sur le marché, notre nouvelle gamme pour Ramadan Inch'Allah. المنتوج الجزائري، إذا تحدثنا عن منتوج جزائري دائما شعارات المعارض هذه الأيام تقول لنستهلك المنتوج الجزائري. رأيك أنت في هذا المنتوج الجزائري والمنتوج الوطني بصفة عامة؟ المنتوج الجزائري يعني ملي تكون il est en train de s'améliorer au fur et à mesure. On fait la qualité. Seulement il y a des entraves, il y a des handicaps concernant l'informel. Et les gens اللي راهم يخدموا بلا ريجيس دو كوميرس، يخدموا في اي مضرب، يخدموا هذوك اللي يخسروا المنتوج الجزائري qui se valorise au fur et à mesure. L'Algérie a toujours fabriqué la qualité, mais il n'y a pas de communication pour placer ce produit là où il faut, comme il faut. وبالنسبة لنظرة المستهلك الجزائري سي بالفار، المستهلك الجزائري يعني نظرته لمنتوجه الوطني، شوفوا الألجيريان والجزائري بصفة عامة يعني عندما يتوجه للمنتوج الجزائري نظرته تكون فيها نوع من الخوف، نوع من يعني دائما يفضل ما هو أجنبي على ما هو جزائري. المنتوج الجزائري كما قلت لك إلي دو بون كاليتي. سي اون كومونس يعني باش نطلعوه ونعطيو له القيمة تاعو، نبداو نحيو من الطريق لانفورمال، نحيو من الطريق السواق اللي راه السلعة تتباع في الأرض، تتباع في أي مضرب. كل سلعة elle a sa valeur et elle a son lieu de vente. كيما كانوا دوكا كيما رانا نشوفوا الحوايج اللي راهم يتباعوا في أي مضرب، يتخدموا في أي مضرب، يتباعوا في أي مضرب. Le produit de qualité, il ne peut pas avoir sa place à sa hauteur. طيب نحكوا على شركة فيتاجو سي بالقاسم، كيف أو مسار التاريخي لهذه الشركة؟ متى تأسست؟ يعني كيف قطعت هذا المشوار الطويل لتصل إلى هذا الجودة الآن؟ حكاية فيتاجو، قبل ما نحكيو على فيتاجو نحكيو على الشركات الأولين اللي كونتهم. l'année 82 j'ai créé la société Aromal. Nous sommes des chimistes, أنا وخويا nous sommes des chimistes alimentaires. On fabrique des arômes aromatiques pour confiserie, pour glace, pour chocolat, pour biscuits depuis 82 à ce jour. La première société تاعنا تخلقت في 82. La deuxième société تخلقت في 85 en 85 Sofarom. De 82-85 رانا في 2015. Les deux sociétés sont toujours fonctionnelles et opérationnelles, toujours dans l'aromatique. في سنة 2000 حبينا ننوعوا وشفنا en ce qui concerne les jus, il n'y avait pas une variété de jus sur le marché. كانوا غير شركات قلال اللي يوسيو الجو هذايا. انا وخويا خلقنا شركه فيتاجو في اكتوبر 2000. من اكتوبر 2000 وحنا رانا جايين tout en améliorant la qualité, tout en augmentant nos capacités à ce jour. Nous avons quand même une très bonne part de marché national, on peut dire entre 28 et 32%. Nous avons tous les catering à travers l'Algérie. Nous avons touché à l'exportation depuis 2003 à ce jour. صدرنا la Floride, صدرنا للكندا، صدرنا لفرنسا، عندنا 5 distributeurs en France، صدرنا l'Anglise، sans oublier l'Afrique اللي رانا نصدروا، مازال نزيدوا نصدروا، والمشوار مازال طويل إن شاء الله.
يعني منتوجات فيتاجو الآن راهي اقتحمت أسواق أجنبية عديدة أوروبية وإفريقية وأمريكية أيضا. سي بالفار، ما هي ربما أهم ولا أبرز المشاكل والعراقيل اللي واجهتكم حينما فكرتوا في التصدير وفكرتوا في إخراج هذا المنتوج للسوق الأجنبية؟ المشاكل اللي تلاقينا بهم كل برودكتور يتلاقى بهم، مشاكل مثلا au niveau portuaire concernant les conteneurs, concernant le dédouanement, concernant l'exportation، مي راهم يتصلحوا في à mesure كي نكونوا متحمسين ونتحمسوا يعني نجيبوا حقنا. نقدر نقولوا منتوج فيتاجو استوفى ربما العديد من المعايير اللي خلاته ينافس منتوجات اخرى في السوق الاجنبيه، لانه السوق الاجنبيه كما نعرفوا ماشي سهله انه المنتوج يفرض روحه في مثل هذه الاسواق. الى صدرنا المنتوج تاع فيتاجو elle a eu le premier label, elle a eu la certification ISO 9001 en 2001 et en 2013 on a eu la certification تاع l'ISO 22000. C'est des labels, c'est des certifications de qualité. Si on n'a pas ces deux diplômes كيما نقولوا واحد اللي ما عندوش لي ديبلوم هادو تاع لا كاليتي هذاك ما ينجمش يصدر، ما ينجمش يقول باللي راني عندي سلعه دو كاليتي ولا دو بريمي شوا. Nous avons une qualité de normes européennes. C'est des produits de très bonne qualité. Sinon ما يكونوش ما نقدروش نصدروهم وما يتقبلوش في اوروبا. نقولوا إلا نصدروا لافريك يعني اللي يجي يصدر لافريك، مي اوروبا surtout l'américaine ou le Canada, كل ما يكونش un produit de très bonne qualité selon les normes internationales ما يدخلش لبلادهم، ما يخلوش يدخل، يحبس تما. يعني المنتوج الجزائري إذا أردنا ولا إذا حبينا نشوفوه في أسواق أجنبية لازم أولا تحسين النوعية وجودة هذا المنتوج قبل ما نتوجهوا به للتصدير. هذه لازمة le producteur algérien, il faut qu'il se fasse la qualité. Pour faire la qualité, il y a des experts internationaux, il y a des sociétés, il y a les labels, c'est des labels de qualité. Les ISO, la certification, il y a déjà diplôme de la qualité TAC. La traçabilité de l'achat de la matière première, la traçabilité de la production et la traçabilité de l'exportation. هادو إلا خدا لي كاركتيستيك هادو اوتوماتيكمون لو برودوي تاعو ينجم يكسبورتيه وين يحب. يعني تشوف انه ربما هذه التسهيلات اللي راهي تمدها الان الدوله باش تدعم كل ما هو منتوج جزائري، هذا راح يساهم في ترقيه المنتوج الجزائري، حتعطي الدوله حتعطي قيمه المنتوج الجزائري الان. كي سمعنا بهذه يعني حنايا يعني ça nous a fait plaisir d'arrêter l'importation des produits finis. Ça va faire un grand boom pour la production nationale. Ça va encourager le producteur national de doubler sa production, de recruter, de doubler sa production, de doubler les recrutements et d'améliorer sa qualité parce qu'il est encouragé. Il n'a plus le désespoir qu'il avait auparavant quand il se voit concurrencé. De tout le temps, on l'a dit, on l'a répété, c'est une concurrence déloyale par l'importation de produits finis qui sont inférieurs à notre qualité, parce que de tout le temps, on a fait une qualité supérieure, qualité meilleure. On importe le troisième choix, on le vend au prix du premier choix. Mais il faut dire aussi que certains de nos consommateurs, ils ont le complexe que c'est un produit d'importation. Qui nous recolle biban hado, nous disons que l'Algérien, il est là. Il fait la qualité, le produit il est à sa disposition, il ne voit aucun inconvénient, il le consommera avec plaisir et il saura qu'il consomme la qualité avec des normes internationales. وبالنسبة لليد العاملة سي بالقاسم، هل شركة فيتاجو واجهت أو تواجهها مشاكل فيما يخص اليد العاملة المؤهلة؟ في الباب هذايا ما عندناش مشاكل. Nous avons quand même 35% de notre personnel il est universitaire et on نبعثوهم en formation للخارج. كاين اللي نبعثوهم لا سويد، كاين اللي يروحوا للألمان، كاين يروحوا لإيطاليا. Avec la nouvelle technologie, tout le process, les nouveaux process et la nouvelle méthode de travail, لازم des techniciens
فورمي على ليترونجي، يجيو فورمي، هما اللي حاكمين المصنع وحاكمين الوزين حاكمين الماشينات، هما اللي يخدموا بهم. C'est un personnel qualifié avec de formation et on fait des recyclages tous les ans. يروحوا des recyclages de 2 à 1 semaine. الآن أيام قليلة ربما سي بالفار تفصلنا عن دخول شهر رمضان المعظم، والكثير من معظم الجزائريين يتخوفوا من ارتفاع أسعار في هذا الشهر الفضيل، فربما هل شركة فيتاجو تطمئن ربما زبائنها عن الأسعار في هذا الشهر الفضيل؟ هذه يعطيك الصحة لا كيستيون هذه تاعك، حنا خممنا عليها. جاي شهر رمضان باش نقابلوا الكونسوماتور الجيريا، نقابلوا المشتري تاعنا باش نقولوا لهم صحة رمضانكم، نقول لهم صحة رمضانكم. il va y avoir des promotions. La première quinzaine تاع رمضان il va y avoir des promotions sur les produits Vitaju باش نقولوا لهم باش تصوموا بالصحة والهنا. احنا بدورنا ايضا سي بالفار نتمنوا لك رمضان مبارك وكل عام وانت بألف خير بحول الله. اذا في الاخير راح نطلب منك كلمة أخيرة لقناة بنك الهوغار تي في، القناة الاقتصادية الأولى في الجزائر. نشكركم بزاف على الدعوة تاعكم، وراكم تخدموا في خدمة مليحة ويعطيكم الصحة وصحة رمضانكم. شكرا لك وشكرا لك على تلبية الدعوة. إذا إلى هنا مشاهدينا الكرام نأتي إلى ختام لقاء عارض ومعارض لنهار اليوم. ابقوا دائما أوفياء لنا متتبعي قناة بنك الهوغار تي في، القناة الاقتصادية الأولى في الجزائر. أطيب المنى والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.